Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va préparer le pain ensemble. أجل ذربح في اللون عسلامة ون إوذي قلان مرحبا يسون إوذي ديالنا ذي جديد أكن دني غاسا قد نخدم أغرو ماكي. Dans mon saladier, j'ai 500 ml de lait tiède plus 2 cuillères à soupe de levure de bolangère. دقيق ندني غدخلو صلادي نسعر نفس الليتر ويفكي غيموزغلين راني غاسنات طونجاو نوتشون تاع مليح لا لوفور نا الخميره نا الطرونيه كل يوم نمشي سيقار راني غاستا نجاوز من السكر. Là j'ai rajouté une cuillère à soupe de sucre, je mélange. دقيق ترويمت باش تفسي لا لوفور نينا الخميره نا الطرونيه كل يوم نمشي سيقار غتسجمت الا قات تفسي شي طوح. داكي غنعدي غنغوم اسالادينا غتنجا ببخي 5 دقائق. Je cours mon saladier et je le laisse à peu près 5 minutes. Cinq minutes après, et là je rajoute un demi-verre d'huile. داكي سيرنو نفصل الكاس من الزيت. Et là je rajoute un œuf entier plus le blanc et le jaune, je le laisse pour la dorure. دقيق ندير ساعه خصنا تملالين ري غاسي يوث في سنتني غتكسر فارزني دو كوتي يا يمليني ثانو غير داخل لاباط. فوالا كني توالي وقات جاتي شكي غنخدم يسلا دوغور. فوالا جو ميلونج لو تو دقيق ترويم كلش. Et là, je rajoute un sachet de levure chimique. دقيق سانو يوث تشكرتني لا لوفور chimique كتساعد متي تغرفلت bien sûr. Et je rajoute les graines de nigel. دقيق سانو شي طوح السانوج هكني تواليم يمكن حمله السانوج. Et je rajoute les graines d'anis. دقيق سانو شي طوح لحبة الحلاوة مو تحمي المرا حبة الحلاوة جوزت كان كيكي هاثي هاكي توالي لي غران دانيس باردون. فوالا لحبة الحلاوة إلها غير وغرو من كي نحملها ديال لودورينوس. فوالا je rajoute et je mélange. Et là, je rajoute la farine, voilà, comme vous voyez, à fur et à mesure. دقيق نعدي غنسنر سلاق الفارينة. Et je rajoute une cuillère à café de sel. دقيق سير نقطة ونجاو ثنين القهوة من الملح. فو با كتسومت. Voilà, la texture elle doit être comme ça. Voilà, comme vous voyez sur la vidéo. Et là, la texture تيلي هكاكيا ودو ماشي لاباط كنت تيلي تاع قرانتي وكنا دي وغرو من كنت ذا القاق وديت فقره وغرو من كنت ذا قران على كني تواليمت عثان وماشي ليكيد ديرني لاباط ثقراره انت اللي كان هكا خاطر ابري ماسك مثالي هاد لاباط تقعدي مانيس. Je couvre mon saladier et je laisse ma pâte doubler de volume. دقيقة عندي غادغوم غا سالادينو
تجغ لا باتينو ادالي et ensuite ad نوغال نولي مشيت نخدم. Une demi-heure après, voilà la pâte. Comme vous voyez, elle colle. Mais c'est mieux. Comme ça, le pain il va être moelleux. Pour la pâte ne colle pas sur les mains, on met toujours un peu d'huile. دقي باش تلصق لا باط كيفاش نكون توجور خدمتي الزيت. اذا نمتي فاش نكون الزيت باش تخممت لا باط نكون voilà. Je mets de l'huile sur mes mains. Voilà, et j'aplatis ma pâte, comme vous voyez sur la vidéo. Voilà. دقي باش كنتي سهيل دهين متي فاش نكون داخل الزيت ما كانش تواليت. Je laisse mon pain doubler de volume. Les gaz encore à dialer. 30 minutes après, je prends le jaune d'œuf. J'ai mis un peu de café, sinon un peu de lait. Les gaz هفرزني تملات انا غاشي طحن القهوه غاشي طحو يفكير يا عادي متى تزهن مثلا كاغرو من كنت كل ما ديب ودي فار دي زكوا. Voilà, je vais badigeonner mon pain. Voilà, comme ça. Je rajoute les graines d'anis. كذا عندي غاسر نوغ لحبة الحلاوة انا كني تواليم نخدمو تحميل الماء لحبة الحلاوة خدمو ثرا خموث كان السانوج نعمو تحميل الماء السانوج خموث كان هكا simple. Ce pain on peut le manger avec la shorba ou sinon avec le café au lait. أغرو ما كزما ما تشميس الشربة نعاد تشميس القهوة ذويفكي وكي ماشي خبز الدار خاطر خبز الدار يسعى السكر ان بو بلوس وكي يسعر السكر حاجه ونجاوثني كان يسرع باش دالي طرونيانينا ذايقي وكي صافي زعما ما تشميس الشربه يوم ميم سوميس القهوه ذويفكي. Là je rajoute les graines de nigel داك سانوشي طحن السانوج. Là j'ai allumé le four à 200 degrés. Voilà mon pain, il est cuit, il est moelleux. Voilà le résultat final. Si cette vidéo vous a plu, n'hésitez pas à liker, à partager et à vous abonner à ma chaîne et activer la petite cloche pour recevoir mes prochaines vidéos. À très vite sur ma chaîne. ماذا عجبوني de la vidéo كي وجدتو ثراء سلو لايك سلو بارتاج ماذا كينوني ديني غتجيكم ذي لهنا تلويث على فيديو نظام ما يبغاو حنين ثان ميرث الصحة فطوركم.